العان شيخنا الشيخ أحمد صلاح عبد الله ندعو يتلو علينا ما تيسر من القرآن الكريم. تفضل مشكورا. الشيخ أحمد صلاح. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا عليك فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا. فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا
واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا اللهم زد فزد نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا
زد حياك الله يحفظك ربي من كل شر. إن شاء الله. إن هذه تذكرة فمن وما تشاءون إلا إن هذه تذكرة فمن شاء لا شك فيه الله زين إن شاء الله ممتاز يا شيخ حبيبي إن الله كان عليما حكيما إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. جميل إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. إن هذه
وما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما أعاذنا الله. الله الله أكبر بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين لقد خلقنا الإنسان في أحسن
اللهم زد فزد قوة إلا بالله. يا رب يا رب يا رب. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا صدق الله العظيم. بارك الله فيك، يحفظك ربي ويحفظك من كل شر. حياكم الله ويسعدك دائما. मुझे याद करोगे तो हाफिज बन जाओगे। कुरान करीम के मुताल्लिक किसी ने कहा, मुझे संवार के पढ़ोगे तो कारी बन जाओगे, मुझे पढ़ाने बैठोगे तो उस्ताद बन जाओगे, मेरा तर्जुमा करोगे तो आलिम बन जाओगे, मेरी तशरीह करोगे तो मुफस्सिर बन जाओगे, मेरी तकरीर करोगे तो मुबल्लिग बन जाओगे, मेरे मुताबिक फैसला करोगे तो कादी बन जाओगे, और मुझ पे अगर अमल करोगे तो वक्त के वली बन जाओगे। अल्लाह अहले कुरान की हिफाजत फरमाए और अल्लाह रब्बुल इज्जत इनकी जिंदगियों को दराज करे। आज मेरे उस्ताद मुहतरम कारी नसीमुल्लाह हिजाजी साहब आज से तकरीबन 24 साल पहले इनसे हिफ्ज़ किया। उस्तादों के उस्ताद कारी अब्दुल क़य्यूम साहब भी बैठे हैं। तहदीस नेमत के लिए आज ये कह रहा हूँ,
جو آج کہتے ہیں کہ 10 بچوں سے زیادہ کوئی استاد حفظ نہیں کروا سکتا، جب ہم پڑھتے تھے تو قاری صاحب کے پاس 80 سے 90 بچے ایک وقت میں حفظ کرتے تھے، اور قاری صاحب کی کلاس کا ڈسپلن نظام دیکھ کے شیخ محترم قاری عبدالقیوم صاحب استاد محترم کے دوست بن گئے۔ اور تحدیث نعمت کے لیے میں یہ کہا کرتا ہوں کہ پاکستان میں اللہ کے فضل سے ان 2 استادوں سے بڑھ کے حفظ کے کوئی قابل استاد نہیں ہے۔ اللہ رب العزت ان کی زندگیاں دراز کرے اور ان کی محبت کو قائم رکھے اور ان کے نقش قدم پہ ہم کو چلنے کی توفیق دے۔